بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہوں سردار طارق رحیم۔ دوستو، بھراؤ، تمام حضرات، امید کرینداں خیریت نال ہوسن۔ اڄ اساں آئے ودے مویشی منڈی تے۔ میرا یوٹیوب چینل ہے مویشی بکرا ویڈیوز دے ناں تے۔ ایں ٹائم اساں تہاکوں ٻکری ݙکھیندے تھے۔ اے محمد پور ٻکری ہے۔ تے ڳبھݨ ہے۔ اے ڳبھݨ ٻکری ہے۔ اے خوبصورت جانور ہے، دوستوں کوں شیئر کریندے۔ یعنی پرائس پچھ کے ݙسیندے کتنے دی ہے، اے تہاکوں کتنے دی مل ویسی۔ پہلے ٻکری کوں تساں ݙیکھو، کن چیک کرو۔ اے ݙیکھو سئیں، ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت جانور ہے۔ اے سڄݨو، ماشاءاللہ، اے ڳبھݨ ٻکری ہے سئیں۔ اے ݙیکھو سئیں، قریب پرائس دی پتہ کر کے ݙسیندے ہیں۔ اے وی ڳبھݨ کھڑی ہے سئیں، ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت جانور ہے۔ کتنے دی ہے چاچا اے چٹی ٻکری؟ ایہدی 55,000 روپے دی منگدے کھڑن اے۔ ہیں سئیں؟ انہاں 50 منگدا کھڑن۔ اے ٻکریاں ݙیہدے پئے ہو چاچا ہے کہ بھلا کنسیشن تھی ویسی، جیڑھا کوئی گھنݨ چاہوے، جیڑھا بھرا۔ ݙیکھو، خوبصورت ٻکریاں ہن، صاف ستھریاں ٻکریاں ہن، ݙوہیں ڳبھݨ ہن۔ مہینہ کتنا ہے سئیں؟ او سئیں آ چٹی ٻکری اٹھ ݙاہ ݙوار کڈھدی ہے، اے ݙو چار ݙوار، مہینہ کھن گھندی ہے۔ اے ݙیہدے پئے ہو، ٻہوں ہی خوبصورت ٻکری ہے۔ اے ایں ٹائم ضلع ڈیرہ غازی خان، تحصیل تونسہ شریف، کوٹ قصراݨی والی منڈی تے موجود ہن۔ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت جانور ہن۔ اے ݙیکھو، اے جی ݙندی چوڳی ہے۔ اچھا، او ٹھیک ہے۔ اے ماشاءاللہ، او تے اے لڳی کھڑی ہے سئیں۔ او ݙیہدے پئے تساں، ݙندی ہے۔ ماشاءاللہ۔ اے تاں سڄݨو، دوستاں کوں ݙکھیندے پئے سے۔ ٻہوں ہی خوبصورت جانور۔ ٹھیک ہے۔ منڈی دے ویوز ݙیہدے پئے دوستو، اے تاں مویشی منڈی تے آئے ودے سے۔ تمام دوستیں کوں ہک گزارش ہے، ساݙا یوٹیوب چینل کوں سبسکرائب کریسن، بیل آئیکن دے بٹن کوں لازمی کلک کریسن، تاکہ آوݨ والی ہر ویڈیو اساں ہر دوست تک پہنچاؤں۔ اے ݙیہدے پئے ہو منڈی دے ویو تئیں، ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت جانور آئے ودن۔ ایں ٹائم طارق خان کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ سئیں۔